ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭكى نەق مەيدان پروگراممىسى. ئەزىز قېرىنداشلار، ھازىر بىز سىلەرگە ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلگەن لوندوندىكى چورچىل سارىيىدىن نەق مەيداندىن بۇ پروگراممىنى تەقدىم قىلىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشەببۇس ۋە ئەرزى بىلەن 2020-يىل 9-ئايدا قۇرۇلغان ئۇيغۇر سوت كوللېگىيەسى مانا ھازىرغا قەدەر كەينى-كەينىدىن ئۈچ قېتىم ئىسپات ئاڭلاش يىغىنى ئۆتكۈزدى ۋە بۇ ئىسپات ئاڭلاش يىغىنى جەريانىدا شەرقىي تۈركىستانلىق ۋە چەت ئەللىك شاھىتلاردىن بولۇپ، گۇۋاچىلاردىن بولۇپ 70تىن ئارتۇق كىشىنىڭكى گۇۋاھلىقىنى ئاڭلىدى ۋە بۇ جەرياندا 500دىن ئارتۇق كىشىنىڭكى يازما ئەرزىنى تاپشۇرۇپ ئالدى ۋە سوتنىڭ توققۇز كىشىلىك باھالاش ھەيئىتى، سوت تەرىپىدىن تەكلىپ قىلىنغان 30دىن ئارتۇق مۇتەخەسسىس ۋە ئادۋوكاتلار نەچچە ئون مىڭ بەتلىك يازما ئەرزنامىنى مانا قىسقىغىنە مۇددەت ئىچىدە تەكشۈرۈپ، ئۇنىڭ قانۇن ئاساسلار بويىچە ئۇنى ئېنىقلىما قىلىپ، مانا بۈگۈن ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى ۋە ئۇيغۇر سوت كوللېگىيىسى مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئاساس قىلغان يەرلىك خەلققە قارىتا يۈرگۈزۈۋاتقان قىلمىشلىرىنىڭكى رەسمىي خەلقئارالىق ئۆلچەم، خەلقئارالىق قانۇنلار ئاساسىدا بۇنىڭكى رەسمىي ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرگەنلىكىنى ھۆكۈم قىلدى ۋە بۇ ھۆكۈمنامىسىنى پۈتۈن دۇنياغا ئېلان قىلدى. ئەزىز قېرىنداشلار، سوتنىڭ ھۆكۈمنامىسى 300 نەچچە بەتلىك ھۆكۈمنامە. بايا سوتنىڭ باش سوتچىسى جېفرى نايس ئەپەندىمۇ دەپ ئۆتكىنىدەك، بۇ 300 نەچچە بەتلىك ھۆكۈمنامە بۈگۈن سوتنىڭكى تور بېتىدە ھەم ئىنگلىزچە، ھەم ئۇيغۇرچە ئېلان قىلىنىدۇ، ئەزىز قېرىنداشلار. چۈنكى بۇ بۈگۈنكى پروگرامما بېرىش جەريانىدا رەھىمە خانىم، رەھىمە مەخمۇت خانىم، قۇرۇلتاي لوندون ئىشخانىسىنىڭ دىرېكتورى، بۇ ھۆكۈمنامىنى قىسقارتىلغان نۇسخىسىنى قىسقىچە سىلەرگە ئىزاھلاشقا تىرىشكەن، ئەمما قانۇنىي ئاتالغۇلار بولغىنى ئۈچۈن تازا يېتەرلىك بولمىدى دەپ ئويلايمىز. بىز بۇنى يەنە قايتىدىن پروگرامما ھالىغا ئەكېلىپ، ئۇنى تېخىمۇ تولۇقلاپ دىققىتىڭلارغا تەقدىم قىلىشقا تىرىشىمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ سوتنىڭ ھۆكۈم ئېلان قىلىش يىغىنىدىن كېيىنلا دەرھاللا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئۇنىڭغا ئۇلاپلا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئېچىپ، بۇ سوتنىڭكى ھۆكۈمنامىسىنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى ۋە بۇ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئۇيغۇر خەلقىنىڭ قەدىرلىك دوستى، ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئەزاسى نۇسرەت غەنى ئەپەندىم ئۆزى بىۋاسىتە رىياسەتچىلىك قىلدى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدىن كېيىنلا مانا ھازىر سىلەرمۇ كۆردۈڭلار، ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى توققۇز كىشىنى تەركىب تاپقان باھالاش ھەيئىتى بۇ يەردە چەت ئەل ئاگېنتلىقلىرىنىڭكى سوئاللىرىغا، مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى ۋە سوتنىڭ قۇرۇلۇش تارىخى، سەۋەبلىرى، بۇنىڭ ئىچكى قۇرۇلمىسى، خىزمەت فۇنكسىيونى ھەققىدىكى ۋە باشقا تۈرلۈك سوئاللارغا بۇ يەردە جاۋاب بېرىپ، مانا ھازىر رەسمىي، ئەزىز قېرىنداشلار، ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى مۇشۇ يەردە تۈگىگەن بولدى. بۇ ھۆكۈم ئېلان قىلىش يىغىنىدىن كېيىن بىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان مۇشۇ ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى قۇرۇلۇشىغا بىۋاسىتە ۋەسىلە بولغان، ئۇنىڭ بىۋاسىتە تەشەببۇسچىسى ۋە باش ئەرزدارى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىمنى مانا ئىستۇدىيىمىزغا تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، مۇبارەك بولسۇن، مىللىتىمىز خەيرلىك بولسۇن. سىزگە رەھمەت. بولۇپمۇ بۇ ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭكى قۇرۇلۇشىنى سىز بىۋاسىتە 2020-يىل 9-ئايدا بىۋاسىتە سىز تەشەببۇس قىلغان، سىزنىڭ تەشەببۇسىڭىز بىلەن قۇرۇلغان. مانا بىز ناھايىتى ئەندىشە ئىچىدە ئىدۇق. بۈگۈن مانا خىتاينىڭكى يۈرگۈزۈۋاتقان قىلمىشلىرىنىڭكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىكەنلىكىنى قانۇنىي ئاساستا بۇنى دەلىللەپ، ھۆكۈم چىقىرىپ دۇنياغا ئېلان قىلغان بولدى. سىز بۇ ھۆكۈمنامىدىن كېيىن نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ خەلقىمىزگە دەيدىغان قانداق بىر يۈرەك سۆزىڭىز؟ رەھمەت. خەلقىمىزنىڭ تەقەززالىق بىلەن كۈتكەن مىنۇتلىرىغا شاھىت بولدۇق. قارار خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت. دېمەك، بۇ پۈتۈن دۇنياغا ھەممىمىز شاھىت بولغاندەك، دۇنيا مەتبۇئاتلىرىدا تەرەپسىز بىر سوت تەرىپىدىن بۇ قارار چىقىرىلدى. بىر يىلدىن ئارتۇق، ھەتتا بىر يېرىم يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان سوتنىڭ نەچچە ئون مىڭ پارچە ماتېرىياللارنى، 500دىن ئارتۇق گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقىنى ئەستايىدىل تەتقىق قىلىش ئارقىلىق، مۇتەخەسسىسلەرنىڭ باھالىرىنى ئەستايىدىل تەتقىق قىلىش ئارقىلىق، جاپالىق بىر خىزمەتتىن كېيىن بىر سوت مەھكىمىسى بۈگۈن 300 بەتلىك ھۆكۈمىنى، قىسقارتىلغان نۇسخىسىنى بۈگۈن ئېلان قىلدى. بۇ تارىخىي بىر ھادىسە. بۇ پەقەت شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن، ئۇيغۇر خەلقى ئۈچۈنلا تارىخىي بىر ھادىسە بولۇپ قالماي، 21-ئەسىردىكى ئىنسانىيەت ئۈچۈن بىر تارىخىي ھادىسە. چۈنكى 21-ئەسىردە ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرغا ئوخشاش پەقەت بىر قانچە خەلقلەرلا بۇنىڭغا ئۇچراۋاتىدۇ. شۇنىڭغا بۇ 21-ئەسىردىكى بۇ يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن خەلقئارا تەرەپسىز بىر سوت مەھكىمىسىنىڭ قانۇنىي خەلقئارا قانۇنلارغا تايانغان، ئاساسلانغان بىر ھۆكمى كېرەك ئىدى. بۇ قارار چىقتى. ئەمدى 1948-يىلى قوبۇل قىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي ئايرىمچىلىق ئەھدىنامىسىنى ئىجرا قىلىش مەجبۇرىيەتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولغان ۋە مۇشۇ ئەھدىنامىگە قول قويغان دۆلەتلەرنىڭ ئۈستىگە يۈكلەنگەن بىر ۋەزىپە بولدى. دېمەك، ھازىرغىچە بەزى دۆلەتلەر بۇ بىر تەرەپسىز سوتنىڭ قارارى بولماي تۇرۇپ، بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە ئەمەلىي ھەرىكەت قوللىنالمايدىغانلىقىدىن ئىبارەت بۇ پاكىتلاردا، بۇ سەۋەبلەر بىلەن جىم تۇرغان بولسا، ئەمدى بۇ دۆلەتلەرنىڭ بۇ خىل جىم تۇرۇۋېلىشىغا سەۋەب قالمىدى. دېمەك، ئارتۇق دۇنيانىڭ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان، ئۇيغۇرلارغا، قازاقلارغا بولۇۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش، جىددىي ھەرىكەت قوللىنىش پۈتۈن ئىنسانىيەتنىڭ، بولۇپمۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىغا بۇ توختامنامە قولغان دۆلەتلەرنىڭ بىر مەجبۇرىيىتى، قانۇنىي مەجبۇرىيىتى بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بىز ئالدىمىزدىكى كۈنلەردە ئىشىمىز تۈگىمىدى. ئەمدى مۇشۇ دۆلەتلەرنى شۇنىڭغا قىستاش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى بۇ خەلقئارا قانۇننى ئىجرا قىستاش بىزنىڭ ئۈستىمىزدىكى بىر مەجبۇرىيەت. مەن ئەڭ ئاخىرىدا بۇ سوتقا 1.5 يىلدىن بۇيان جاپالىق خىزمەت قىلغان پۈتۈن كامپ شاھىتلىرىمىزغا، گۇۋاھلىق بەرگەن چەت ئەللىك مۇتەخەسسىسلەرگە، بىزگە ئىقتىسادىي ياردەم قىلغان ۋەتەنداشلىرىمىزغا، تەشكىلاتلىرىمىزغا، شۇنداقلا پۈتۈن تەرجىمە ئىشلىرىغا ياردەم قىلغان، خالىسانە خىزمەت قىلغان پۈتۈن زىيالىيلىرىمىزغا ۋە شۇنداقلا مۇشۇ سوتنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن كېچە-كۈندۈز بىر سەپتە، بىر مەقسەتتە ھەر خىل بوران-چاپقۇنلارغا، ھەر خىل شىكايەتلەرگە، ھەر خىل تۆھمەتلەرگە قارشى كۆكرەك كېرىپ كەلگەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ پۈتۈن رەھبەرلىرىگە، سەپداشلىرىغا ۋە بۇ سوتنى قوللاپ، ئېكران ئالدىدا تەقەززا بولۇپ تۇرغان دۇنيانىڭ ھەممە جايلىرىدىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمغا شۈكرانلىرىمنى، رەھمەتلىرىمنى بىلدۈرىمەن. ئەمما ۋەزىپىمىز تۈگىمىدى، ۋەزىپىمىز تېخى ئالدىمىزدا. دېمەك، قولىمىزدا پولاتتەك بىر پاكىت بار. ئەمدى دۆلەتلەرنى، ئىنسانىيەتنى، بۇ قىرغىنچىلىقنى، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى توختىتىش ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت ئۆتكۈزۈشكە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ئالدىمىزدىكى مۇشەققەتلىك ۋە قىيىن بىر باسقۇچىمىز. شۇنىڭغا پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنى بۇنىڭغا، چۈنكى بىر قارارنىڭ چىقىشى ئايرى مەسىلە، ئۇ قارارغا تايىنىپ تۇرۇپ دۇنيانى ھەرىكەتكە كەلتۈرۈش بىزنىڭ ئۈستىمىزدىكى بىر مەسىلە. مەن ئەڭ ئاخىرىدا بۇ يەردە، دېمەك، 2021-يىلى 12-ئاينىڭ 9-كۈنىسى پۈتۈن دۇنيا بۇ قارارغا شاھىت بولدى. مەن بۇ يەردە دۇنيا قۇرۇلتىيىغا ۋاكالىتەن ھەر يىلى 12-ئاينىڭ 9-كۈنىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق خاتىرە كۈنى دەپ ئېلان قىلىمەن ۋە پۈتۈن ھەر يىلى 12-ئاينىڭ 9-كۈنىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق خاتىرە كۈنى دەپ، مۇشۇ جازا لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتقان، قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ زۇلۇمىغا ئۇچراۋاتقان ئۇيغۇر خەلقىنى خاتىرىلەش كۈنى قىلىپ بېكىتىشكە چاقىرىق قىلىمەن. ھەر يىلى پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنى، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى شەرقىي تۈركىستانلىقنى بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى خاتىرىلەشنى بىر مىللىي مەجبۇرىيەت، ۋەتىنىي بىر مەجبۇرىيەت دەپ قاراشقا چاقىرىمەن. رەھمەت، دولقۇن ئەيسا ئەپەندىم. ئەزىز كۆرۈرمەنلەر، چەت ئەلدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ھازىر رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتكىنىدەك، بۈگۈنكى بۇ تارىخىي ئەھمىيەتكە ئىگە بۇ تارىخىي كۈننى ئۇنتۇپ قالماڭلار. 9-دېكابىر كۈنى، يەنى دولقۇن ئەيسا ئەپەندىم بايان ئېلان قىلغىنىدەك، 9-دېكابىر كۈنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق خاتىرە كۈنى دەپ بۈگۈن رەسمىي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن جاكارلاندى ۋە بۇ كۈندە بىز خىتاينىڭكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى پائالىيەتلىرىمىزنى كەڭ دەرىجىدە قانات يايدۇرۇش ئارقىلىق بۇ كۈننى ھەر زامان خاتىرىلەيمىز، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ بىلەن ئىستانسىمىزنىڭكى ئۇيغۇر سوت كوللېگىيىسىنىڭ ھۆكۈم ئېلان قىلىش بۈگۈنكى يىغىنى ھەققىدىكى نەق مەيدان پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش.